السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ امید کرنا سو سارے دوست خیریت نال ہوسو، اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ اڳتے ودھݨ کنے پہلے تہاکوں دوستو ہک ریکویسٹ کریسوں، اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو۔ تہاکوں سݨویندے مزیدار ہک ڳالھ۔ دوستو، کہیں نشئی دے کپڑے لہا گھدن۔ نشئی کھڑ تے چوک دے وچ دھرنا ݙے تے شروع تھی ڳئے، وزیر اعظم مردہ باد، وزیر اعظم مردہ باد۔ پولیس آئی ہے، نشئی کوں چئی ڳئی ہے تھاݨے۔ نشئی تھاݨے پڄ ڳئے، اتھاں ایس ایچ او کوں پیا آہدے، ایس ایچ او صاحب، میکوں چھوڑ ݙیو، اللہ دی قسم ہے، میں بے گناہ تے بے قصور ہاں۔ ایس ایچ او پیا آہدے، جیا ہر مجرم ایویں آہدے، میں بے گناہ تے بے قصور ہاں، جرم کرݨ دے بعد۔ اوں آکھے، ایس ایچ او صاحب، واقعی میݙا کوئی قصور کائنی، میں بے قصور ہاں، ایندے وچ میݙا کوئی قصور کائنی۔ اوں آکھے، او کیویں؟ اوں آکھے، ایس ایچ او صاحب، میں تھوڑی آکھیا ہا جو بیلی میں اپݨے کپڑے ویچ تے عوام کوں اٹا ݙیساں، جو عوام میݙے کپڑے لہا گھدن۔ ایندے وچ میݙا کیا قصور ہا؟ میں تھوڑی آکھیا ہا۔ بیگرز can not chooser دوستو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ محبتاں ونڈیسو، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔